بز میار چینل ءَ سبسکرائب بکنے او گھنٹی ءِ بٹن ءَ بجنے۔ جوڑا ہاں، مردیں آدم ءِ سے جوڑا ہاں۔ بغیر دوچگا، بغیر دوچگا۔ وتی دنیا ءَ چہ چی برے گو؟ اتنا کفن اسپیتے برے گو۔ پدا اللہ گو، ای دنیا ءِ کفن بیم، ای قبرے توکا پشکپی محشر میدان گو نبی کو۔ گپا یاد بکن، ای بھی قبرے توکا مدا ایر بی۔ وقتی کہ باندا قیامت روچ اللہ رب العالمین عزرائیل ءَ گوشی سورا اف بکا، عزرائیل وقت اسرافیل ءَ گوشی سورا را اف بکا، اسرافیل سورا را اف کا، ای مردگ زندگ باں، قبرا چی پاد کاں، محشر میدان نیمگا رواں۔ واجہ فرمائیں، انچو کہ شما وتی اما جانے لاپا چی پیدا بوتگے، شمے چی حال بوتا، قبرا چی درکائے شمے بھی ہمی حال بی۔ ماتے لاپا پیدا بوتگے، ترا پاگ سرا نہ بوتا، کلا سرا ترا نہ بوتا، سر درا بوتگے، سر درا بوتگے، اور جان درا بوتگے، ترا گد بھی ہم گورا نہ بوتا۔ چمپل پادا، چمپل پادا بھی نہ بوتا۔ ہمی حسابا وقتی کہ قبر لاپا چی پاد کائے محشر میدان روے، ہما کفن کہ ترا گورا دیگ بوتا، اے کفن بھی قبر توکا پشکپی۔ من جاندری حالتا، برانایا حالتا قبرا چی پاد کائے محشر میدان روے۔ چمپل ترا پادانی، پاگ و کلا ترا سرانی، انچو کہ ماتی لاپا پیدا بوتگے، انچو قبرے لاپا چی درکائے محشر میدان روے۔ گڑا اما عائشہ جست کو، اے اللہ نبی، وقتی کہ انسانانا گد گورا نبی، محشر میدانا تمامی بلائی مجمعے، گڑا یکی دومی سترارا نچاری، یکی دومی جانا نچاری۔ واجہ فرمائے، اے عائشہ، اے آسانی ٹیبی نبی، انچی مشکل و گرانی ٹیبی بی کہ ہر کسا وتی فکر بی، آیا چم سرا باں، چم سرے توکا باں، آیا را اے ہمت نبی کہ دومی نیمگا بچاری۔ قیامت بی اور مردم دگر نیمگا بچاری، ہر کسا وتی گم بی، بری منی گم چی حال کنگ بی۔ منی محترمیں دوستا، ما ہمی عرض کنگا اتاں کہ ہمے قبر توکا کہ روگا، قبر ترا آواز دیگائیں، من تنا آئی لوگ وتی گوما ہمراہ بیار گوں، ہمراہ چی بئی؟ ہچ ہمراہ نبی، ہمراہ بی نیکی عمل۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ اگر دنیا توکا ذرہ برابر نیکی کاری کتا، اے نیکی کار گوں تو گوں بکو۔ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اگر یک گونڈے بدی کتا، گناہ کتا، اے گونڈے بدی بھی ہم گونیں گو۔ تو بیٹھا تھا بیا، تو بیا، ادا بیا، ادا بیا۔ وٹ نمبر؟ سنبھال کر، مرشد کرا نہ دے۔ اے انسان تئی گوما ہچ نے گوں سوائے نیکی عمل و بدی عملا چے۔ پدا گوشت کہ انا بیت الوحدۃ، انا البیت، من تہاری لوگوں۔ قبر تہاری، آو تکا سی وڑی لیٹ نہ جاں۔ بلے قبر گوشی، وتی واسطہ لیٹ بیار گوں، روشنائی بیار گوں۔ لیٹ چی؟ نماز روشنائی بیار گوں، قرآن روشنائی بیار گوں، صدقہ و خیرات روشنائی بیار گوں، پت و ماتانی خدمت روشنائی بیار گوں۔ چمیشا واجہ فرمائیں، وقتی کہ نیکی مردم وفات کن، آئی را قبر توکا دفن کنا، قبر توکا دفن کنا، نمازی بوتا، روچگداری بوتا، زکاتی کتا، حجی داتا، روچگی داشتا، قرآن تلاوت کتا۔ واجہ فرمائیں، وقتی کہ نیکی مردمارا قبر توکا وقتی کہ واپینگ بی، نکیر و منکرانی آہگا چی ساری ساری، واجہ گو نماز کے آئیے سرے نیمگا اوشتی، نماز کے آئیے سرے نیمگا اوشتی تھی، اور روچگ کے آئیے پادانی دیما اوشتی تھی۔ اور زکات راستی نیمگا، حج چپی نیمگا، اور اللہ نبی فرمائے کہ قرآن ونتا، قرآن وتی تاکانا، وتی ورک و تاکانا آئی سرا چو پچ کنتی اور آئی را چپ و چاگردا گیرا کنتی۔ نیکی عمل ترا یلہ ندیاں، گوں تو گون انگو۔ وقتی کہ چپ و چاگردا نیکی عملا گیرا کتا، نکیر و منکر کاہاں گڑا دور اوشتاں، دور اوشتاں، ایشرا دور سوال کناں کہ من ربک، تئی رب کئے ہیں، تئی دین چی ہیں، تئی نبی کئے ہیں، دور اوشتاں۔ چمیشا واجہ فرمائی کہ دنیا توکا اے انسان، اے قبر ترا توار جنگائیں۔ من تنہائی لوگوں اور من تہاری لوگوں، من مار و زمانی لوگوں اور من تنکی لوگوں، تنکی جاگہی و پراہ و کشادیں جاگہی نہ۔ ہمینچو آک کہ اے قبرا چہ در کے، قبرا چہ در کے مردگا کہ واپیناں، پدا اے سجیں آکاں ہمیں مردگے سبرا ایر کناں۔ چچو آکانی توکا۔ بلے اللہ تی نماز برکتا اے قبرارا کشادا کن، قبرارا اللہ پراہ کن۔ اللہ نبی فرمائے کہ نیکی مردم قبر توکا واپینگ بی، اللہ پاک قبرارا ہمینچو تک آئیے نظر روتی، ہمینچو تک اے چم کار کنا، ہمینچو اللہ اے قبرارا ای سیڑا پراہ کن، ای سیڑا پراہ کن، ای سیڑا پراہ کن، ای سیڑا پراہ کن۔ چاری نیمگا ہمینچکا تی نظر کار کنا اللہ پراہ کن۔ اور اللہ پاک آئیے دل بڈی واسطہ، مشغول کنگے واسطہ، چونکہ انو جنت بنا رونا، اللہ پاک قبرے توکا ما ای نیکے بندے واسطہ قبرے یک کھڑکی، قبرے یک کھڑکی پچکاں کہ ما جنت یک کھڑکی پچکاں قبر والے واسطہ کہ جنت ہما خوشبو کاہنتی قبرے توکا ای مردگارا لگنت۔ اور اللہ پاک یک حوری دیم the. چی بھئی؟ یک حوری دیم the, برو اشرا مشغول بکن نیکی بندہ۔ نیکی بندہ مشغول بکن۔ چہ بھئی مشغول کن؟ واجہ فرمائے، ای وڑی دانگ با، ای وڑی کمائے تگے دانگ با۔ حور آئی دیما نشتا اور ہمیں مردگے دستا دا اور مردگ حورے نیمگا حورے گوما لیب کنگائیں اور ای تسبیح سدیتی، ای تسبیح سدی، ای مہرگ، ای دانگ کپنتی، کپنتی۔ اور پدا ہمیں جنتی گوں حورے گوما یک جاگہ بیتو اشانی کمائنگا لگی، کمائنگا شروع کا، انچو مشغول باں، درنگر ای کمائنگا مکمل نباں کہ قیامت قائم بیت۔ مکمل نباں کہ قیامت قائم بی۔ اللہ ای مردگارا قبر توکا من تسلی و سکون گما واپینتی۔ نکیر و منکر جست کنا، گوشنتی کہ نم اے نیکی بندہ وپس، انچو کہ سالونک اولی شپا کہ چپے ما وپسی، اے تو بھی سالونک، تو چو سالونک پیما آرام۔ اے کجا مردمی؟ اے ہما مردمی کہ آئی نیکی عمل زرتا شتا۔ ہمیشہ اللہ پاک فرمائے، ما ہمیں گوشگا اتوں کہ ما ہمیں گوشا کہ یکی ساریا رو، ہما کہ مصیبتی رسیتی شی کہ انا للہ و انا الیہ راجعون۔ بھئی مارا اللہ و اللہ کرا مصیبت و غم ملو۔ اگر غم ات گڑا ترا صبر کنگی۔ چہ پیم صبر کنگی؟ انچو کہ مانتے دردانگی نبی محمد رسول اللہ صبر کتا۔ انچو غم، انچو پریشانی، انچو مصیبت کہ مانتی نبی سرا اتکا، کسی سرا نیتکا۔ اللہ مصیبت آرتا، واجہ امتحان گپتا، واجہ چہ پیما صبر کتا، امت واسطہ سبق کی، اے امت تو بھی صبر کنگی۔ مثال کے طور پر مردمے ماں پت بمیری، مات بمیری، ای بلاہیں مصیبتی۔ انسان لوگی وفات بکن انسان دیما، ای بلاہیں مصیبتی۔ جنکی چک وفات بکن بلاہیں مصیبتی۔ بچکی چک وفات بکن بلاہیں مصیبتی۔ ناکو ترو وفات بکن بلاہیں مصیبتی۔ تو اللہ رب العالمین ای تمامی گپ، ای تمامی گمانا وتی نبی زندگی توکا نبی سرا آرت اور واجہ را پیش داشت کہ اے امت بچار، واجہ سرا ای گم اتکگاں، بچار منی نبی چی کتا، ای چی بتا، چہ پیما صبر کتا۔ اللہ نبی واجہ وقتی کہ ماتے لاپائی، واجہ پت وفات کا، واجہ پیداک بی چورئی، واجہ چورئی پیداکی، مات زندگی۔ بلے وقتی کہ واجہ عمر ما 6 سال کی، 6 سال، واجہ گوشگا کہ منی گونڈو وفات کا، 5 سال گونڈو بوتا۔ 6 سال گونڈو سمجھدار بی۔ اللہ نبی وتی اماں جانی ہمراہی ءَ مکہ ءَ سفر کا مدینہ ءَ روتی۔ واجہ عمر 6 سالی، ام ایمن جنی آدم بی ہم گوننگو۔ ما یا مدینہ ءَ ننداں، واپس مکہ ءِ نیمگا پیداکاں۔ مکہ و مدینہ ءِ درمیان ءَ یک جاگہے و جنگل ءِ توکا یک جاگہے ہستے، آئی ءَ را ابوا مقام گوشاں۔ اللہ ءِ نبی وتی اماں جان ءِ ہمراہ ہمدا رسی، اماں جان ءِ طبیعت خراب بی اور اماں جان ہمے جنگل ءِ توکا ہمودا وفات کنتی۔ جنگل ءِ توکا واجہ ءِ عمر 6 سالی۔ واجہ کسانی چکی، مات وفات کا جنگل ءِ توکا۔ ام ہانی گوشی کہ ما وقتی کہ واجہ ماتارا کفن و دفنا چہ بعد وقتی کہ فارغ بوتا، شی ما اللہ ءِ نبی ءَ را گندگا اوں، معصومی گونڈی محمد ءَ را گندگا اوں کہ وتی اماں جان ءِ قبر ءِ سرا نشتا، واجہ گریوگائیں، ارس ریچگائیں۔ مات ءَ را یاد کنگائیں، اماں جان ءِ نام ءَ گرگائیں۔ شما کوشش کو کہ واجہ ءِ دستا بگری، مکہ ءِ نیمگا ببری، بلے واجہ پاد نیاگائیں۔ واجہ مات ءِ قبر ءِ سرا نشتا گریوگائیں۔ زور و زبردستی من واجہ ءَ را بڈا کو، مکہ مکرمہ ءَ اتکو۔ تو منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی ءِ زندگی ءَ کسانی ءَ واجہ ءِ مات ءَ وفات کو، اے غم اللہ ءِ نبی ءِ سرا۔ پدا کمو دیما رواں، اللہ رب العالمین ءِ نبی ءِ زندگی ءَ اللہ ءِ نبی ءِ دو لوگی بھی ہم وفات کنتے۔ واجہ ءِ 11 لوگی بوتگاں، 11 لوگیانی توکا دو لوگی واجہ ءِ زندگی ءَ وفات کن۔ آ دوئیں لوگیاں توکا یکے بی بی خدیجہ ایں کہ بی بی خدیجہ اللہ ءِ نبی ءِ ہمینچو خدمت کتا کہ اللہ ءِ نبی آئی وفاتی ءَ چہ بعد بار بار بی بی خدیجہ ءَ را یاد کنتے۔ بی بی عائشہ گوشی، ما اللہ ءِ نبی ءَ را گو، اے اللہ ءِ نبی، اللہ پاک ءَ ترا انو نو لوگی جوانی داتا، انگا تو بی بی خدیجہ ءِ نام ءَ گرے، تئی چم ءَ ارس درکاں، تو بی بی خدیجہ را سک پرچا یاد کنے؟ اللہ ءِ نبی ءَ فرمائے، اے عائشہ، بی بی خدیجہ ءِ بارہ ءَ وڑ مگوش، پرچا آ قربانی کہ بی بی خدیجہ منی واسطہ داتگاں، ہچ جنی آدم ءَ نہ داتگاں۔ آ تکلیفی کہ دین اسلام ءِ واسطہ بی بی خدیجہ برداشت کتگاں، شما برداشت کت نہ کتگاں۔ مکہ ءِ توکا من تنہا بوتگوں، اگر من ڈنا شتگوں دین ءِ خدمت کتا، کافر منا ستائینتا، من غمگین و پریشان بوتگوں۔ وقتی کہ لوگا اتکگوں، گڑا منی تسلی دیوک بی بی خدیجہ بوتا۔ اور بی بی خدیجہ مزنیں مالداریں جنی آدمی بوتا۔ منا فرمائیتے، اللہ ءِ نبی، ترا مال نی، ترا دولت نی، اللہ منا مزنیں مال و دولتے داتا، من وتی تمامیں مال و دولتانا تئی حوالہ کتا، ہمودا کہ تئی دل لوٹی اسلام ءِ واسطہ ہمودا خرچی بکن۔ واجہ گو، اے عائشہ، تو چوشیں جنی آدمی دیستا کہ وتی تمامیں مال و دولتارا مرد ءِ حوالہ بکا؟ بی بی خدیجہ تمامیں دولت من محمد ءِ حوالہ کتا۔ اچو منی خدمت کتا۔ تسلی منا داتا، غمگین بوتگوں، منی غمانی دور کنوک ہما بوتا۔ گڑا چمیشا ما آئی را یاد کن، چمیشا آئی را یاد کن۔ اے وڑی دوستگی لوگ بانک اللہ ءِ نبی ءِ دیما وفات بوگا ایں، بلے واجہ صبر کنگا ایں، واجہ ارس ریچگا ایں، بلے کوکار کنگا نئیں، فریاد کنگا نئیں، زور گوما گریوگا نئیں۔ دو لوگیا واجہ وفات کتا، واجہ زندگیا، واجہ صبر کنگا ایں۔ امت تو بھی صبر بکن۔ اور اللہ رب العالمین وتی نبی ءَ را اولاد داتگا، سے بچکیں چک، چار جنکیں چک۔ سے بچکانی توکا یکی عبداللہ، ابراہیم اور قاسم۔ اللہ رب العالمین شانا بچار، اللہ نبی سہیں چک، سہیں بچکیں چک، کسانی اللہ نبی دیما وفات کا، عبداللہ بھی وفات کا، قاسم بھی وفات کا، ابراہیم بھی ہم وفات کا۔ یک پتی دیما سے کسانی معصومیں چک وفات بکا، آ پتے دل توکا چے گوزتی؟ منی محترمیں دوستاں، وقتی کہ اللہ نبی چک ابراہیم وفات کا، قاصد کیتی، اللہ نبی مسجدا نشتا، قاصد کیتی، واجہ تئی چک ابراہیم طبیعت خرابی، آئی مات ترا لوٹگائیں۔ اللہ نبی دیوانا چے پاد کے لوگا کے، ما وتی چک ابراہیم را زوری، واجہ کٹا کاں اور واجہ چارگائیں تی واجہ کٹے توکا چک وفات کنتی۔ اور واجہ چک وفات کو، واجہ چماں چہ ارس درآہگا لگی۔ واجہ چماں چہ ارس درآہگا لگی، واجہ گریوگا لگی۔ صحابی ہمدا اوشتاتا، فرمانی، اے اللہ نبی، تو وت گوشتا کہ مصیبت و غمے ٹیما مگریوے، تو وت گریوگائے۔ واجہ فرمائے کہ ما اے گریوگا شمارا منع نہ کتا، ارسے ریچگا ما شمارا منع نہ کتا، ما شمارا زورے گوما گریوگا منع کتا، کوکارے گوما گریوگا منع کتا۔ واجہ فرمائے، یقیناً اے ابراہیم تئی جدائیا چی، اے منی چک ابراہیم تئی جدائیا چی، منی دل غمگینی اور منی چماں چی ارس درآہگائیں، بلے منی زبانا چی اللہ گلہ و شکوہ نیاہگائیں، ما اللہ کرا صبر کنگاں۔ واجہ گو، گڑا ای وڑی مردم سنگ دلی کہ چک وفات بکن تو چماں چی ارس در نے۔ واجہ گو، ارسے ریچگ ثوابی، ای دل نرمی نشانی، بلے زورے گوما مگری، کوکار مکن، فریاد مکن کہ اللہ کوکار و فریاد دوست نہ۔ ابراہیم وفات کن، واجہ دیما کسانی۔ حالانکہ ما 18 ماہ چکی، 1 سال و 4 ماہ، 1 سال و 6 ماہ چکی، 1 سال و 6 ماہ چک مزن بی، ای ٹیما ترگائیں۔ پت و مات چے وڑ نوکی گپ بی جنگائیں، چچو دوست بی، واجہ دیما وفات کا، عبداللہ وفات کو، ابراہیم وفات کو، قاسم وفات کو، اللہ نبی صبر کنگائیں سب۔ واجہ سے بچکی چک سہی وفات کنا واجہ دیما۔ اور اللہ نبی چار جنکے چک بوتگاں، بی بی رقیہ، بی بی زینب، ام کلثوم، بی بی فاطمہ۔ اے چاریں جنکانی توکا بی بی فاطمہ یلہ دے کہ واجہ وفاتیا چی بعد وفات کتا، بلے اللہ نبی سہی جنکے چک سر داتگاں اللہ، رقیہ بھی سر کتا، زینب بھی سر کتا، ام کلثوم بھی سر کتا، اللہ اولاد بھی ہم داتگاں۔ ای مزنی عمر توکا اللہ نبی زندگی یا بی بی رقیہ وفات کا، زینب وفات کا، ام کلثوم وفات کا، تو برو ہما پتے دلارا جست بکا کہ آئی زندگی یا آئی سے جنکی جوانی چک وفات بکا، یہ دلے توکا چی گوزی، ای کم بی محمد رسول اللہ سرا بیت کا۔ سے بچکی چک، سے جنکی چک، دو لوگی واجہ دیما وفات کرنے۔ پدا کمو دیما برو۔ اللہ نبی دوستگی ناکو امیر حمزہ کہ واجہ براتی، واجہ ناکو، واجہ پتے براتی، یک نیمگے ناکوئی بیم، یک نیمگے واجہ شیرے براتی۔ واجہ کو مجھے شیری وارتا، شیرے براتی، یک سرے براتی شیرے، یک نیمگے ناکوئی بیم۔ امیر حمزہ جنگ احد توکا آئی لاش اللہ نبی دیما ایری دوستگی ناکوئی کہ واجہ واسطہ مزنی قربانی داتا۔ آئیا کافرا شہید کتا، شہید کنگا چی بعد آئی پوزارا برتا، آئی دوی گوشانا برتا، آئی دوی لٹانا برتا اور آئی دوی چمانا کشتا، سینہ آرا پچ کتا، سینہ توکا جگر و پپانا کشتا اور ہندا جنی آدما پہ ضد و حسدا امیر حمزہ خلیجیانا دل و پپ و جگرانا در کتا اور آہانا آمگیا زندہ جاتا اور پدا آہانا ٹکر ٹکر کتا، ہار بنائیتا، وتی گٹے توکا مان کتا۔ امیر حمزہ لاش احد میدان واجہ دیما ایری۔ اللہ نبی کہتی ناکوے سرے سرونا نندیتی۔ اللہ نبی گریوگا لگی۔ واجہ فرمانی، اے امیر حمزہ، اگر کافراں ترا اللہ راہ شہید کتگا، ای بلاہیں نعمتی، بلے گوں تو اے وڑ مکوتینی، تی مسلا مکوتینی، تی چمی مکشتینا، تی گوشی مبرتینی۔ ای لاش واجہ دیما ای۔ ای لاش دیما واجہ بلے صبر کن، چماں چی ارس ریچگائیں، کوکار و فریاد نئیں۔ ای دوستگی ناکو لاش دیما ری۔ مرچی ما وتی حالا بچار۔ واجہ گو، منی سنت چی ہی؟ منی طریقہ مصیبت ٹیما شی صبر بکن۔ نعمت اللہ داں شکر بگر، نعمتا پچگی، چکے نعمتا پچگی، لوگے نعمتا پچگی، گوہارے نعمتا پچگی، براتے نعمتا پچگی، چکے نعمتا پچگی، ناکوے نعمتا پچگی، اور اے ٹیما ترا صبر کنگی، صبر کنگی۔ وبشر الصابرین، اے مئے نبی، گڑا اے صبر کنوکانا جنت خوشخبری بدے کہ منی اللہ جنت ہمانی واسطہ بنائینتا۔ تو من محترم، اللہ پاک فرمائیں، شما زانے کہ صبر کنوکا ما چچو دئی؟ چہ نماز وانے، روچگ دارے، زکات دیے، پلان نیکی عمل کنے، آہانی ثواب اللہ مقرر کتگاں۔ بلے صبر ثواب ہمینچو بازاں، اللہ پاک فرمائیں، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ عجیبی گپ۔ ما صبر ءَ را مرچی معمولی چیز سمجھتا نا۔ ہاں۔ اللہ مکائے کہ دکان ست بلائیں گمی، بلے تو صبر بکن۔ اللہ صبر بکن، اللہ کر مدد بلو۔ یک وظیفہ ای، ہرچ کارے کہ ترا شروع کی، دنیا و آخرتی، ہرچ کارے کہ تو شروع کنے، اللہ کر مدد بلو۔ مرچی بوان، سے رنگا بوان، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ما تئی عبادت کنا اور چہ تو چی مدد لوٹا۔ چہ کیا مدد لوٹا بھائی؟ اللہ۔ ہر کجا مردمی ہر شریں کارے شروع کنگا، ای آیات بوانی کہ ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ پاک آ کارے توکا آئی مدد و کمک کن، آ کار آئی زوتا تمام بی، آ نقصے توکا نہ۔ چی وانگی بھائی؟ ایاک نعبد و ایاک نستعین۔ بشار انشاءاللہ۔ اگر اشرا وتی وظیفہ بہ بنائینے تو اشرا شپا 70 رندا بوان۔ بھائی، شپا 70 رندا بوان، انشاءاللہ اشی نظارہ بچار۔ ایاک نعبد و ایاک نستعین۔ دشمن دیما مقابل کے، دز دیما مقابل کے، ہاں، دنیائی کاروباری، آخرت کاروباری، نفس و شیطان ترا نے لگا ہاں، دشمن و حاسدین و نظر بد جنوک و ساحر و جادوگر ترا نے لگا ہاں، گڑا بوان ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ما تئی عبادتا کنا، مارا عبادت توفیق بدے، و ایاک نستعین، اے اللہ، چہ تو چی مدد لوٹاں۔ اللہ ہرچ کارے توکا تئی مدد تا فرمائیں۔ وقتی کہ اللہ مدد بکا، تب دے کسی ضرورت بھی نہیں۔ تئی کار کدی بھی نہ اوشتا۔ ہر کارے ابتدا و شروع سے رندا یا کہ ہفت رندا بوانی، کار شروع کا، اللہ تئی مدد تا فرمائنی۔ اگر باقی حالتا توشے کہ ایشی ما عامل بی بی، من اشتی کا فائدہ بدا، من حصاری توکا بی بی، ہچ چیز من نقصان دات مکن، ہر وقت اللہ مدد کو ما گو بی بی، گڑا تو آئیرا شپے توکا 70 رندا بوان، ایاک نعبد و ایاک نستعین، 5 منٹ وظیفہ۔ چی بھائی؟ 5 منٹ وظیفہ۔ دنیا اور آخرت کاران توکا اللہ تئی کمک و مدد کا فرمائے۔ ہمیشہ محترمی دوستاں، تو ما ہمے گوشگا اتوں، ما ہمے گوشگا اتوں کہ اللہ نبی سرا اچو غم اتکا، بلے صبر، صبر، اللہ نعمت پچ گیس، اللہ صبر، اللہ صبر بکا، من ترا کامیابی دی۔ صبر، ما ہمے عرض کتگ کہ صبر ثواب، نماز ثواب معلوم، روچگ ثواب معلوم، حج ثواب معلوم، زکات ثواب معلوم، بلے صبر ثواب بارہ اللہ گو، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ اے صبر کنوکاں گوش بدارے کہ صبر کنوکاں منی اللہ پاک بغیر حساب و کتاب عطا فرمائے۔ آنی واسطہ حساب نہیں کہ لکھی دئی، 2 لکھی دئی، کروڑی دئی، اربی دئی، کھربی دئی، ملیونی دئی، نہیں، بغیر حساب۔ آ مردم کہ مصیبت سرا، غم سرا، چکے جدائی سرا صبر کنتی، منی اللہ پاک آئرا بے حساب و کتاب ثواب عطا فرمائے۔ حساب نہیں آئی واسطہ، بغیر حساب و کتاب عطا فرمائے۔ ہمیشہ من محترمی دوستاں، اسلام توکا مستریں گیشتریں ثواب صبرے گا، صبرے گا۔ دیکھیں آخری حدیث بیان کئی، واجہ فرمائیں کہ بھئی مصیبت ٹیما صبر بکنے، کوکار مکنے، جاک مکنے۔ ہمیشہ اللہ نبی فرمائیں، لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ۔ اللہ نبی فرمائیں، آ مردم کہ مصیبت ٹیما صبر نہ کن، چون کن؟ لیس منا من ضرب الخدود، ہر کجا مردمی مصیبت ٹیما ضرب الخدود، وتی چہرہ و دیما را شمات بجان۔ جنی آدم خاص کرن چو کنن نا، مصیبت ٹیما چکا وفات کتا، دیما شمات جنت، چہرہ را جنن وتی۔ من ضرب الخدود وشق الجیوب، ہر کجا مردمی مصیبت ٹیما وتی جیگانا بدری، وتی گدانا بدریتی۔ ودعا بدعوی الجاہلیہ، اور زورے گوما کوکار بکا بگریتی، زورے گوما بگریتی، اور اللہ شانا بے ادبی و گستاخی بکا، اللہ شانا بے ادبی و گستاخی بکا۔ ہر کجا مردم مصیبت ٹیما اے سے کارا بکا، اور واجہ چہ وڑی دھمکی دا۔ واجہ فرمائیں کہ لیس منا، ہر کجا مردمی مصیبت ٹیما دیما شمات بجا، جگارا بدری، زورے گوما بگریتی، لیس منا، آ گوش بداری کہ آ منی امتی نئی، من محمد آئی پیغمبر نو۔ آ منی امتی نہیں، واجہ امتا چی در کو، منی امتی نہیں، ما آئی پیغمبر نہ۔ برو پہ وتی واسطہ دگہ پیغمبر شواز بکن، تلاش بکن۔ منی طریقہ ای نہیں، منی طریقہ سرا نہیں، منی طریقہ چی بوتا مصیبت ٹیما صبر، صبر، صبر۔ انچہ کہ من سر شما صبر کرے، من نگریتا زورے گو واجہ۔